بوجمعة. شو هي؟ مع مين كنت؟ شو وشنو؟ واش تاكي ديري فم؟ شو اللي نديرني في داري؟ هي جات عندك ولا؟ هيا عرفتهم. يا حوج. كي راكي؟ مليحة، راك مليح؟ على بيا ماكش تبغي تردي عليا. ليش خفت؟ يسمى هذاك عندها بزاف راهي معاك فما سهير. اهلا هلا، كيفك؟ هلا، ويحكي معك. شو سؤال اول شو؟ يعني صار لي كثير وانت عندي. ايه صار لي كثير، وانا كنت اليوم بالعشاء. طبخت لهم اكل جزائري. وشوف عم بشرب، وانا عم بشرب شاي جزائري. منيح منيح. سهير. سمي الفيران. ديري لها les épices. ماما راهي ما كاش كيفها. Les épices، les épices. ماما راهي ما كاش كيفها، ما تجيش. ايه واه واه. سألني هلا هو مع مين كان عم يلعب من شوي؟ بس نقول لك انا تبغوا ولا تكرهوا، اقسم بالله ماني مامن وراني دهشان. صح قولوا والله، قولي وسهير انا نسقسيك، قولوا والله ما حكيتوا عليا. لا حكينا عليك. حكوا عليك. انا نديرين جماية عليك. قولي والله. نحن هلا عم نتفق. ما مزيان رويده راهي بعيده. نحن عم نتفق مشان انت لما تيجي دبي شو بدنا نحضر. وانا صار نجي. شو قلت يا ابو جمعه؟ وقيلها ما نجي ان شاء الله، sûr نجي. ان شاء الله. ان شاء الله. سهير منيحه؟ راني مليحة، تاك مليح؟ راني مليح شويه. الحمد لله. هلا كي مليحه؟ كثير منيحه لانه شفناك، بس نحن ناطرينك ايمت حتجي. شرب المي، شرب المي، شرب المي. ابو جمعه ايمت حتجي؟ والله صدقوني يا خالتي لا راني ماني مأمن وراني دهشان. الخلعه راهي تروح لي غير بشويه. شوية تدخل ما يقطع لك الخبر. سهير كيف احتاجت عندك؟ ما عنديش عليا. كيف احتاجت عندك سهير؟ عرفتهم عشاء. Normal ما فيها والو. قالت لي حابة ناكل ماكلة جزائرية، قلت لها مرحبا بك ارواحي عندي. وراكم متعافين ومتعاشرين وكاع؟ لاباس، الدنيا بخير. طبعا. وتقعدوا كيما هكا ولا تتبدلوا؟ يعني ها؟ نضل هيك يعني. طبعا نحن كثير متفاهمين. خلص انت اول اثنين اخذت الضوء الاخضر. انا خايف من بعد تتبدلوا علي. ابدا. قولي والله ما نتبدل عليك. بس قررنا لازم يكونوا زوج برك في الساحة. كيفه؟ يكونوا غير اثنين، كاينة ثلاثة لا أربعة. وذيك الطفله المسكينه ذيك القليله كي نديروا لها؟ معليش ربي يجيب إن شاء الله. ندبر لها واحد. نضيع زوج على جل وحدة. لا لا انا ما بغيتش نضيعكم كاع كيما راكم. نضيع انا وما تضيعوش انتم. انا ضايع ضايع، انا نعرف اللي ضايع ضايع. هو مول الضراير والله ما يربي الصحه. ما عندك وين تضيع. ها؟ ما عندك وين تضيع. انا ما دام كيتي على قيد الحياه انا عارف بلي حاجه ما تصراليش، بصح راني خايف. خايف عليا انا ولا هي؟ خايف على روحي. خاف على روحك من شو؟ من شو خايف على روحك؟ مضراير. لا لا، رح ندير بالنا عليك. انا متفائل بلي ان الضراير تاع دروك تاع الوقت الحالي ما هم كيما الضراير تاع بكري، يعني تاع دروك يعني متفتحات ويتفاهموا الامور يعني ويتقاسموا الحلوه.